Na mnikefa dakika mbili nitowe Fatiha tsayinu vitfe wakati yongeri jikusantre ritowe Fatiha hatu sonsi pia ya uombele ya Mwenyezi Mungu arinike muso mwema ruombele za kheri ruombele za haja ruombe Mungu arinike za kheri rinyenyeke sonsi pia rjeriba heduwa hiyo rahare jabe heduwa hiyo amjorenga mna yun minuiti basa udo minuiti ribeke Fatiha ikawo sipromete wando kangaratu ya nisa randulusi kwa leo ikawo wando ikawo ngareti yao ebeto ya humsihiri riwa hao iho mjini hansimo haizo nga mtowe Fatiha hiyo ikawo tambanga mjuandise Fatiha hiyo rangule wa samdi hata mpaka de vandere di jao rujo utimize Fatiha hiyo ya huo wando ikawo wandiso jitolea ili wasaidie ze materieli zendo za chie ebeto ya humsihiri wa juma huo ikawo leba vwilo kwa japa roka na msihiri wa juma no mjiwo kwa japa roka na msihiri umjiniho harima yeko morika milanzo siku ya tengwa leba vula hansimbo kwa japa roka na msihiri wa uswali ya taraweha wala uswali ya juma shawano to swaloma lahoni au atababahanu wa swali au wende mahala hule wende wa swali lewuhanda umjiniho wajoka uka na msihiri wa uswali juma yukane madrasa wa swali taraweha haizo rigule arodhi hiyo riwaho msihiri huo uwasili zentu za vira zila ribeha materieli ika ureka ufanye finalizasyon abasa inunga ranza uretie beto deja nga buwandu shirini ranzi jana uhonda leo juzi uhonda leo 20 person wasawa jitolea ili wapartisipo harimaze materieli zendo za tie beto hiyo nano wajuu jitolea maudu no ushao zensi huzinu ili wapartisipo harimaze materieli zendo za tie ebeto ya humsihiri mhuo Mwenyezi Mungu ajalie utule beto hafuraha utimu hafuraha umji huo wafurahi rehundezi ajiri hizo ripate Mungu uswali wa haraha jeri wone wawandu wa swalio ze swala za farudhini za juu harmo msihiri huo ya rabbal alamina haizo gamtuni samini renge 2 minuti basi ni watole Fatiha ikao tsambaga rjohani se Fatiha hiyo ya huo andikao wasawa andiso jitolea ili wa participe harmo ze materieli zendao za tie beto harimo msihiri huo Mwenyezi Mungu ya wanikeza khairi roho ya 20 person ikao wasawa jitolea na no wandu wajua juu jitolea maudu no sha one zenzi huzinu wajo participe harmo ze materieli hizo wapatse Mwenyezi Mungu Mwenyezi Mungu wanikeza khairi a'udhu billahi من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم اللهم يا مجيب الدعوات يا قاضي الحاجات يا ذا الجلال والإكرام اللهم يا من قلت وقولك الحق من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضعفه أضعافا كثيرا يا الله نغران لساوي فاتهينو رانزلو سيكوا لونو زنسو زينو جوهن للي هتنباكا ندي جوما يجاو اينو سيكور جوهن لزيدا رسابانو ومشيزو نغر جورنغا دكيكا نشاشي zamato le Fatiha ya Allah raharja umbaydua ya hatu sonsipia hizo rakauzambabanu rakaholeza ukahuribe haduniani urjeru uabudie hizo rakauzeleza banu ummatunu walindao iliriba yedua ya uombelea raharja johar medua hiyo ngartendao randise Fatiha kauramba ngarjo ya ndisaleo urjeru yendeleza nsikuzinu haina mdekao hajitolea ya participe harmaze materiel zendao zatie yebeto ya he nyumba ya haho rowa jitolea rowa joka ujitolea zenzi huzinu. Wansi pia, haina mrujo participu harima materieli yendo ya timizi enyumba ya hao. Waruangwa kupatawa ya Allahu uwalibenjema duniani na akhira. Amandha alladhi yukiridu Allah kardan hasana. Ya Allahu wende warambi yuharimu Qur'ani. Ukana ejo hupata ngodum libanjema zinji duniani na akhira. Ya Allahu mtume harambi ya ukana. Haina mrujo wa hamsihiri ngodum mashia nyumba mbeboni. Mtume ne ya rambia na haina ya hamba wende wa mbia. Mambana lillahi baitan. أن الله له وصف في الجنة يجوها نيوم بمسهيري وجمشي نيوم بمبوني يا الله يا الله متومين يا رمبيا وكان دو مرضاكم بصدقة يكم رجل من رلما دي ونزيحون رونونو مبيتو صدقة سيدي ينقون جيما يا الله أوان رواه حين وجو بارتسيبي هاريما زي ماترياليزي زي تنزيو ومسهيري وهاهو زي تيبيتو ومسهيري وهاهو وين وجوه يكانج موادي ومنكونونو أو نجل من رلما دي ومنكونونو
wende uchuo ekange na mwana ya pote ya, ya dunga bange na mvinyo umtowe harima bange na mvinyo umdunze nzia njema umjelie furaha na raha romzaya wende uchuo eka ya participe au jo participe nge na mndo ya fungwa uloprizo ya remama au na maha au ya churema maha wende uchuo umahalo prizo ya lio umtowe heze rahma za aho he baraka ya heze fatiha zinu ne maksada ya huwa nruwa saidi yao iyo mnyumba ya aho ekamrunge na mndo ya fungwa mtowe oprizalio ikanga mrulumwa daulo na mrulumwa de haina kalite zamba za diabetes kanseri aves haina bade mtole yezamba hizo ikange na haja ya ukaya hundre hazi ya hundre mapapie ya hundre nongo ya hundre mrumme ya hundre mrumshe ya hundre mwandro ume ya nikuwana au ya hundre maesha au ya hundre wade ujoze haja za hawa loni hizo ikangwa nzwe mrumahe ya mwanze ya mshilane na ya mstehi au ikangwa uke na masahiru ya towe ukusunda unongombi uzitowe wende ujuo wanruwao imadina ya haungo ya juo zihajaza haungo zijuo waungo wakupatao wewe kwa tupata mwanadamu kwa agenda wanike mwanadamu kwa agenda wavuri zetu arabuni kwa agenda watie harimu ukumbi kwa agenda watie harimu watu arabu shango ndo wakupate watimizi enyumba ya hao ili uabudiwa ili wanruwa swali wa swali farudhi alfajiri nasiri ya dhuhuri magharibi la Esha, Juma, Taraweha, wongwa kupatao wanuende wahuabudio harimwenyo baaho, wahupata njema, wahupatao, walive njema, walikeze hajaza hao, wasamihe madhambi ya hao, wanikemso mwema, dunia nibano na akhira, wajailio harimu wanu wawashiaze nyumba mbevoni, ujowatie mbevoni, wanikeze njema za dunia na akhira, ya Rabbal Alamina, wafurahishe, wafurahishe, waonese njema, wanike njema za hao noa انا نزفهم يا رب العالمين الفاتحة آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم من ذا الذي يقرض الله قرضا حسنا من ذا الذي يقرض الله قرضا حسنا من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه أضعافا كثيرة فيضاعفه أضعافا كثيرة بسم الله الرحمن الرحيم إنما يعمر مساجد الله من آمن بالله وباليوم الآخر إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر بسم الله الرحمن الرحيم وأن المساجد لله وأن المساجد لله وأن المساجد لله فلا تدعو مع الله أحدا يا الله ونكزي حجزحاو ونكاو وجتولي وهبات جيما وتنيزي أم سهيري يكاو أم جيوو كو جابارو كان أم سهيري لو حانا نيوانرو وجوكو سوالي جيوما هم جنيهو راندو سيكو مرياتينغو حتو سيكو ليو اللهم ونكزي حجزحاو وتولي زيتاوزحاو ونكزي جيما زي دنيا نين آخرة اللهم قضي حوائجهم اللهم فرج همومهم اللهم نفس كروبهم اللهم استر عيوبهم اللهم اشفهم من كل مرض اللهم استرهم ولا تفضاهم اللهم اكرمهم ولا تهنهم اللهم اغفر لهم ولا تعذبهم وآثرهم ولا تؤثر عليهم اللهم اهدي أولادهم اهدي بناتهم اللهم ارزق لأولادهم وبناتهم أزواجا صالحين زوجات صالحات اللهم من كان منهم له أخ أو ولد أو ابن أو واحد من أهله مسجونا اللهم فك أسره اللهم فك أسره واخرجه من السجن اللهم من كان منهم مريضا فاشفه فاشفه ومن أراد منهم أزواجا لهم أو لأولادهم وبناتهم فارزق لهم ومن أراد حاجة فاقض حوائجهم اللهم اقض حوائجهم
اللهم اغفر لهم ذنوبهم، اللهم اغفر لهم ذنوبهم، اللهم بارك لهم في أولادهم، بارك لهم في بناتهم، بارك لهم في حياتهم، اللهم ارزق لهم المغفرة، ارزق لهم الرحمة، واجعلهم من أهل جنة الفردوس. يا الله، إن نبيك قال: من بنى لله بيتا بنى الله له قصرا في الجنة. اللهم اجعلهم من أهل الجنة، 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 مع أولادهم وبناتهم وذرياتهم وأزواجهم. اللهم اجعلهم من أهل الجنة الفردوس الأعلى. اللهم يا أكرم الأكرمين، اللهم اقض جميع حوائجهم، اللهم فرج جميع همومهم، اللهم نفس جميع كروبهم. اللهم إنا نسألك وأنت الله أن تتقبل دعاهم يا أكرم الأكرمين، وتقبل صدقاتهم، واجعل صدقاتهم مفتاحا لكل خير، مفتاحا للبركة والرزق والصحة والعافية والمغفرة يا أكرم الأكرمين. اللهم ألف بين قلوبنا وقلوبهم، اللهم ألف بين قلوبنا وقلوبهم، واقضي جميع حوائجهم يا أكرم الأكرمين. وهني صحينا نجمة ذا دنياني نجمة ذا آخرة قجوزي حجزة هواينك قجوزي تبزاوزي دوري يا أكرم الأكرمين. وصلى الله وسلم وبارك على حبيبنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رواندلي إفاتيها إيهاتو ميزم غارنك زخير حين من روانو نتيز نيزه هاي رتوه فاتيها نزمغو يارنيك زنجيما زا دنيا من أخيرا نزمغو يارنيك بحات نجيما نزمغو يارنيك مايشا ميما نزمغو يارنيك مسوميما سونسي بيا أباها إلا نفاتيها حاجة راكو ينديسا ليو رجوهي زيه فاندرديجا ويهوانو وبارتسيبيو هرموزي ماتريالي زوتي ميزي نمامو أبا ساينو نغرطوه فاتيها حاتو سونسي بيا يكاونو رلو بالو راكو شيلي إدارة ساينو نانو وجوهو جابريو شيليا نانو واتسوبانو واتران ودوائنو يزم غرنك زخير. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم. يا الله نرومبا ودوا ينو يكاو رامبا فاتيها نفاتيها يو مفنغو نيو دي سورة الفاتحة يكاو دي مفنغو ياكي قرآن يكاو مفنغو ياكي رناسي ورينيكي حينا نجيما نباراكا نرومبا ودوا ينو سنسيبيا يكاو حينا من ربانونغو مونو محاليا ليو حينا من ربانونغو إشيو إزو يباو نغو ونو إزو ينزيهاو نغو جوزي لورو هوني وسكواليو يكاو ركاو إليزا نوروا نبوا كهوشيليا وكهوربيها دنيا نسنجر دور جيوها هو إما نيزوا نوانوا كوانوا كهوشيليا زي نونغوزين لأو كهو أميني وكامو ويني وواومبا وأميني وكامو جور جيوها هو شده شاتول كزاوالوبا واتوسيوها واتولالا حين من ربانجين حاجة ajanza umninkeyo haina mrubano ngo mushiyo izo yabawo ngono izo yanzi hao emtume wa hako harambia innamal a'malu binniyat haina ngongo denia wa innamal likulli mri'in ma nawa haina mruwa humnika henia ya hahe emtume wa hako harambia innama wa ala niyatikum turzakuna heza niya zahanyo mnyezi mgungu tumnikani وعلى نياتكم ترزقينك يدمانك وحين من ربانون ومشيون ومونو زينيا زهاه هيني يجتمانيا رنغو بانو يجوزيتا هومنك أولو نمروتي بانو لو هولي يمتمني يدوى ينوم غومنك أو كم تمد يا ربي يدعاء المؤمن لأخيه المؤمن على ظهر الغيب مستجاب دوا يمرسلام يومبلي يمانا يسلموت سيابو يوم مقبول مستجاب ناني حين وجوجا حين وسكو يجوجا هيشليا ادواينو ان وقت يجوجي شليا سونسي بي حين من ريابونغ نا حاجه اجوانزا ومنينك نيمان ليومباو زي حاجازينو دابورا امينو كانا اذا هيازي حدو نزا سيغازي سيادو دابورا امينو كانا
mkwenda ambari huombe waqala rabbukum ud'uni astajib lakum ambari huombe ngojorijib inna alladhina yastakbiruna an ibadati sayadkhuluna jahannama dakhirin wamba haina mrudi ngozara udua udingoone ya dua wamba ngojumti ya mroni mzalilif ukawuha dharau hajiwono kahajitosho katina bezwe na kabati ya jitosho ito tindawe wende mzima alhayu lkayum ulo hai utujoka hufa wajitosha waweche sisi karjaparo dharau dua shanga suhari mwanura amini dua rehu amini ukadua yufai rezilio rezitio zujoka huja reamini ukakabati vahindu yuko ujua yigabili yedeste nikaba ya haho yosi dua reamini ukadua debahindu kushinda yiparisana nikaba ya haho ziparisana ikahumbi ya mwana damu yake mwade shayedu wangendao ya chongeza uhunguze badala kimwade mahakume shayake mwade muhamzima badala wakayakaneta abu mahamita anushayakaneta abu mwezi mzima badala wakakusta humanzishia uka ngujo hunda nongo fula anisha yedu wangendo ya hunguze ze nongo zilazi kikhafifu yedu wangendo ya hunguze ze emwana yake mwemai jau ya tuka uzaya ikhafifishe uka kana uzaya mahamita anusha yafanya muhamzima ya dunga bada ya zaya yede mana rahu amini rihuwa bawendu wa hinu dokanga sinatomanjema rihu amini ukana Iza hazi haduwa, iza sezi si haduwa. Na wanda wabari huombe, wanruanupi ya hini mnuloba, ngomono, ngomushiyo. E wanzo haja umnike, rahazi, ramaesha, raunono, ya ulumwade, zimbwade, zekaniteza mbade, umnike unono, mtoleze maradhi, nezimbwade. E ulona haja, rekaya haki, rekaya hoana, rekaya mrundai, rekaya famiwa, manawa, donza watine suluhu. Madhambi ya hatu rayafanya sindo warumo wa hao, honga sina madhambi menji rahane milima, she madhambi yao kajajo wasuli empursa, hata empursa yo yinji, hoso ni meze rahma za hao, ne maghfira ya hao, riguo mbe urinike maghfira na rahma na unono na bahati njema, uriswaliti na njema, urinike taufiki ya urenda njema, urinike imani, urenjezi za imani, uriswaliti rasiruwa na ruanruashi, ruwarizaya, uriswaliti nedininu, urife uzisilamu urinike umurimu inji na unono na taufiki ya ufanya njema wakati rujoka hufa rifezi silamu riparele shahada ya Allah urjailie kangar lawo duniani rilawe husnu khatima musumwema ikari wasulu makaburini urjailie lukoharima uwan rujoka uambie malaika wa rajise le kaburila hawa koharima ze jarde zambevoni wabuli wa ze ni'ma wa unemi tumene ze nabi wa unishi wa mwenji wa une raha Mutirjailu harimu wa joka utulu harimu wa zenga mazamro ni waduna leba ya la kabrin. Urijaili riku harimu wa nrujo wati ya mbewa ni watina hisabu wa la athabu. Urijaili yu harimu wa nrujo unju harimu ya jannatu alfirdawsi al-a'la. Urijaili harimu wa nrujo biru harimu ya surati hama uwe ni kalamhi al-basar. Urini kezenje mazadunia nina akhira. Haina wanzo ya zaya wa ya hundi mrumme hau maesha hau lonjima hau kodaw pirmi hau msafara hau maesha hau. Haina mrungo juwazi haja zahi. Kabati mrubanu. Ujo shindaji nikebahin sindami wala mruloba shemwenza amri na irada ndawe waweche na wende wa hambari huombe ngojorijibu hadha dua inundedu watasi wabla ngojuhaho wa alaika alijaba ne mwenye jawabu ndawe na singa sinatoma njema nawe hadha aljuhudu inundejitihade ya hatu rejibu mla ngojuhaho wakakartina wasati reto tindawe wa alaika tukulani na wende mwenye uri rengea uri shikimie, uri nikeze haja za hatu, uri toleze tabu, eri kubalie ze dua, taisiri l'umu, ufasiliteze nongo haina zilon ziru zikenyangu, kada il hawaiti, uri nikeze haja za hatu, sonsi pi haina mduloba nejo ujeishilie dua, ne atamaniwe dua, tafriji l'kurba, uri toleze nziru, shifai li kulli marayot, unono wa baraka, eri kubalie, kada il hawaiti, taisiri l'umu, tafriji l'kurba, inna Allah ala kulli shayin qadir, wabil ijanati jadir, وقال ربكم ادعوني استجب لكم واذا سالك عبادي عني فاني قريب اجيب دعوه الداعي اذا دعا فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون فتقبل دعانا وتقبل دعانا والف بين قلوبنا وارزقنا رزقا كثيرا بغير حساب واستر عوراتنا وامن روعاتنا الفاتحه امين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم، الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين، قد تبين الرشد من الغي، فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها، والله سميع عليم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه، والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت عليها ما اكتسبت، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم ربنا إنك أن اللهم ربنا إنك من تدخل النار فقد أخزيت، وما للظالمين من أنصار. ربنا ما خلقت هذا باطلا، ربنا ما خلقت هذا باطلا، سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيت، وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا، ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا على البر. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة، إنك لا تخلف الميعاد. اللهم إننا آمنا فاكتبنا مع الشاهدين. اللهم ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه، إن عذابها كان غراما، إنها ساءت مستقرا ومقاما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين، واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تجعلنا مع القوم الكافرين. ربنا وخالقنا ورزقنا، اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت، تبارك ربنا تعالى. اللهم لا تدع لنا في هذا الدعاء ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا عيبا إلا سترته، ولا محتاجا إلا كفيته، ولا طفلا إلا ربيته، ولا عسيرا إلا يسرته، ولا مريضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا مبتلا إلا عافيته، ولا مسافرا إلا بلغته وسلمته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم إنك عالم بجميع حوائجنا فقضها، وعالم بجميع همومنا ففرها، وعالم بجميع ديوننا فأدها. اللهم اشفنا من كل مرض، اللهم اشفنا من كل مرض، واشف مرضانا. اللهم رب الناس اذهب الباس، اشف انت الشافي، لا شفاء الا شفاؤك، شفاء لا يغادر سقما. اللهم فرج هم المهمومين، ونفس كرب المكروبين. اللهم يا اكرم الاكرمين، اللهم يا ارحم الراحمين. اللهم بارك لنا في اولادنا وفي بناتنا وفي ازواجنا وفي اهلنا. اللهم ارفعنا ولا
ولا تضعنا، واكرمنا ولا تهنا، واغفر لنا ولا تعذبنا، وأثرنا ولا توثر علينا، وارفع مقتك وغضبك عنا، وألف بين قلوبنا، وارزقنا رزقا كثيرا بغير حساب. اللهم ارزقنا حسن الخاتمة، اللهم ارزقنا حسن الخاتمة، اللهم ارزقنا حسن الخاتمة، اللهم ارزقنا حسن الخاتمة، اللهم ارزقنا الشهادة عند الموت. اللهم اجعل آخر كلامنا في الدنيا لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله. اللهم ارزقنا شهادة عند الموت، وعفوا عند الحساب، وأمانا من العذاب، وجوازا على الصراط، ونصيبا من الجنة، وارزقنا النظر إلى وجهك الكريم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين، ارحمنا يا أكرم الأكرمين اكرمنا، يا غفار اغفر لنا، يا عفو اعفو عنا، يا رزاق ارزقنا رزقا كثيرا بغير حساب، يا لطيف جرت به المقادير ووفقنا لفعل الخيرات ببناء المساجد ومساعدة المساجد والمدارس ومساعدة الفقراء والأيتام والمعوقين والأيتام والمعوقين اللهم اجعلنا من المحسنين الذين يحسنون إلى البائسين. اللهم اجعل قبورنا روضة من رياض الجنة، اللهم اجعل قبورنا روضة من رياض الجنة، اللهم اجعل قبورنا روضة من رياض الجنة، ولا تجعل قبورنا حفرة من حفر النيران، واغفر لنا ولجميع موتانا وموتى المسلمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا مولانا إنك أنت التواب الرحيم. وصلى الله وسلم وبارك على حبيبنا ونبينا محمد، وصلى الله وسلم وبارك على حبيبنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. سبحان ربنا رب العزة عما يصفون، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله بالعالمين.